حاش للہ پاکی دا اللہ لرا معاذ اللہ ما هذا بشرا دا خو بشر ندے دا خو ملک تین هذا الا ملک کریم دا خو سب فرشتہ دا سکسی منتا گوریم نا یوسف علیہ السلام کتا قتل دا خو سب فرشتہ خسلتا ما هذا بشرا نبدا بشر ان هذا الا ملک کریم ذکر دا جمال حسن دام بل بشر کے نہ دیکھتے ان جمال یوسف فوق جمال البشر ان جمال یوسف فوق جمال البشر منگا دمرا حسین بشر فبشر کے نہ دلی دلی دا ملک دے مسئلہ ثابت اشوا دا بشرنا بشریت منتفق ان کے لیے ونی ہوئی دا بشرنا بشریت منتفق ان کے سو کی دا بریلیان تو لی ونی دی اگر رسول اللہ تا بشر نوی بشر خود لیونی شوی نو دا بشر نے بشریت منتفق ہوئی وی ان هذا الا ملک کریم حالانکہ دا بشر دا پیغمبر درجہ دا ملائکون ہزار درجی چکم در اوچا کر دا بریلیان دا رسول اللہ توہین کئی چھ رسول اللہ تا ملک ہوئی دا خدا صدلہ کہے بودائی تا تاندار ہوئی ابائی دوارا تو کوئی خدے دے غرد پائی کا ایک آخر مادر سر بات کری دی ناغی تا دا سپائلو اخکاری دو بلیلانو تا ملک حالانکہ سمرا ملک تا پیغمبر پتا بیداری کی ویاغتا چی وحی را دی تا درگون فرشتے دا جبرائیل امین نگیر چا پیر دا باڈی گارڈ پا شکل کرا روانی وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَعَاذَ اللَّهِ پمانا بانی مستعملی ما هذا بشرا دا حجازین مذہب تے ثابت شو حجازین مولا تعمل ورکی تاسویدات النحو کی مکافیہ کے ویلی دیو بنو تمیم نہ ورکی بنو تمیم وی مولا عمل نکی عامل اغیتا وی چگا دا یو خاص معمول سر خاصی دا مولا خمونتا وی اڈو مذہب نے معلوم پا فعل امراضی او دارنگی پا اسمان داخلی کی دار دیکھ سمسائی دا مولا دار دیکھ سمسائی دا گوری پا فعل داخلی گوری پا اسم داخلی حجازین ہوتا ہی پوئے گئی نہ کرنے دکا دو کشو مولا چکم پیسہ با دیا گا بیل لے چپا فیل با دیا گا بیل لے او عمل کئی قرآن نے عمل ثابت تے ما هذا بشرا دا هذا دا ما دا پارے سمجھو بشرا آگا دے اگر آگئی دا پارا خبر دے او نصب ورکڑ دے قرآن مجید کے بل دے راضی ما ہن امہاتیہم ما ہن امہاتیہم جمع مونس سالم دا نو حالت نظمی پا کسری سمجھ او دا شیر مقور کے دان سرکی دی ومحففن کل اس نے قلت لہن تصف فاجاب ما قتل المحب حرام دا وستاسو دا کور شاعر دے دا مالو منم چرا حجازینو دے و شاعر شیر پیش کئی او اگد اگی ما تابل لی ورکڑے قلنا حاش للہ ما هذا بشرا ان هذا الا ملک کریم فإن جماله فوق جمال البشر قالت لیکن نمون دا پیغمبر علیہ السلام حسن آل یوسف علیہ السلام نم دیا کو واللہ تعالیٰ پہ پردہ راوستی ہوا حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچی خوبا ہمہ دارندتو تنہا داری قالت فذالکن اللذی دا اغزوان دے فذا کن اے خود تاسو تیویم دا اغزوان دے لبتننی فی چتا سما پکی ملامت دگرمے ما لا سننا تپوسو کی ولی مدا لا سننا پلیکا وَلَقَدْ رَاوَهَا وزر اقرار دا جرم کوم وَلَقَدْ بے حیائی دا ذلیخی خلقوی دا یواد کری دا سے بے حیا خدا پیغمبر ودے وَلَقَدْ رَاوَتُّهُ عَنْ نَفْسِهِ ذلیخی کتاب مویلے ذلیخی غٹ کتاب دے عبدالرحمن جامی تا منصوب دے لیکن دیر شیبنا پکی شیعگارو دا دانا سیوا کری لکہ عبدالرحمن جامی لوی ولی اللہ دے نمو دے ویلی ذلیخہ بالکل چونو آئی اکی دیر اوتی بوتی جی چھڑے خیران ولا اقرار جون کئی چاو مات مطالبہ کردان نفسی ہی فستا ساما دا مبالغو کا پا عصمت کے مزید دا مبالغی دا پا رادی دیر زان بچ کو ولا ان لم يفعل اسم انا پاک ارادہ لا فرکر کدے ما سرنکی اگا خبر آمروہو اس کو بالکل ذلیخی دا حیاء صادر رہا نو گردولو صفا ویرہ لئن لم يفعل ما آمروہ بھی
ما امروا ليسجنن دے بجیل تولی گلے وليكون من الصاغرين شبه دلیلہ خوار دلیل بیکن لگا دمکیون کر قال رب السجن احب الی یوسف علیہ السلام یا رب زمان السجن احب الی جیل خانہ را تخوخلا مما داغا خبرنا یدعوننی الی معلومی گی دا چاگیم دا دلیخی مرگرش اگیم دا دلیخی سفارش شروف یک نشد دو شد اور دو نشد کیسد یک نشد دو شد اور دو نشد کیسد تو لوی اپوا پاکستان کے دخلو جو لوی جماعت دا سمرہ رابنی چیدی آگئی کہ دا جمع دیو پا قرآن اعتراضو نکی اقوا کانفرنس ہوئی سمرہ چی بیدی نخلی دی اگا باقیدہ پای اسمبلی کی صدقہ پاس کی دو چی یو خدا پاسی داو داگئی کولو چا یو سڑی رشتہ دا خود بارا کروی تا چا دا خودو چکم دنو نمائندہ کڑا اخبارات کرا گلی یو سڑی باقیدہ دا خود نمائندگی کولا چدا دا خود ستر او دا دیاتے لے نو خواہ یو دیندار خدا پاسی دا کاکات چا دا خود نمائندہ مقرر کرے نو علا کل حال اس اگر تمامی خدی لگانے مطالبہ کئی ذکر یوسف علیہ السلام وی مما یدعوننی چدائی ما بلی لے وَإِلَّا تَصْرِفْ عَنِّي خدای کتما وانر لدائی وَإِلَّا تَصْرِفْ عَنِّي کتلری نکی زمانت مکر و فریب ددوی دا کہنا ہن دا تصرف دا پار مفعول بھی ہے اصب الیہن بمقتضى بشریت زب مائلش انسان سشے دے لا حول ولا قوة یعنی لا حول عن المعصیت نشتر بچ کے دل دا گنانا ولا قوة على الطاعت نشتر قوت عبادت الا بعون اللہ نکو خدا تما نبچ کے دے چرتا مائلہ نشمہ دیتا وَأَكُمْ مِنَ الْجَاهِلِينَ او زبشم دا ناپوہنا ناپوہ اسرے بے ارتکاب دا قبیح کئی او ناکارا کارو نکئی فَاسْتَجَابَ لَهُ رَبُّهُ دعا قبولکا رب دا یوسف علیہ السلام دعا دا یوسف علیہ السلام لرا فَصَرَفَ عَنْهُ لِرِكُ داغن قیدہن تدبیر جیل طولوی چلکا سورہ دے جیل تولی گئی دیکھم دا اللہ تعالیٰ لوی حکمتو دے سورہ دے جیل تو لے گی نو خبر بخپلا پٹش دیکھ خلق بینی نو الحدیثو بالحدیث یذکر خبر دا خبر دا یوسف تے اچھی دلیخی تے نسیل دی کئی خلقو نو بدا خبر ایرشی چی ایرشی نو بیاد خیر دا جیل نرو بس اسبو وَإِلْ فَصَرَفَ عَنْهُ كَيْدَهُنَّ إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ تعالیٰ اوریدن کے لئے دعا گانو دے یوسف علیہ السلام درا العلیم و اللہ تعالی علم دے پاک دا منی دا ثم بدا لهم جالا خبر آغیت سرگن نشوا من بعد ما رأو الآیات پس تاغین چاہی اولی نخی دا پاک دا منی دا یوسف علیہ السلام قمیسنا آغی معصوم دا کلامنا او زنانو چطول اللہ سن پریکر لیسجننہو ہم قیدی بدل رہا حتی حین تریو وقت میں جیل کی اسا تو نلا خبر با خود بخود زانتا اگر خلق نئی رشی ودخل معاہو جیل تولے گلو او داخل شو دا یوسف علیہ السلام سرا پدا غرض بانے جیل خانی تا دوزوانانم پس جرم کی جیل سرالم دا جیل دروازہ دریو والو تا پیودے کھولا جیل دروازہ میں بند نہیں خیلی چراشن دروازہ کھولا ودخل معاہو او داخل شو دا یوسف علیہ السلام سرا السجن جیل خانی تا فتیانی دوزوانان دا بادشاہ خادمان و غلامان دا بادشاہ دا یو ساقیو او یو خبازو دا ساقینو چکم دنو نبوہ او دا غی خباز نم ملحب سو کوئی مجلب لیکن ملحب دا زیاد صحیح ہے او دیبا میں الزامو چھے بادشاہ تا پا شرابو کی یا پا ڈوڑے کی زہر ملو شیو دیتا چا بل بادشاہ دی لوی رقم ورکڑو چھے دریان دا قتل دا پارا دا پا خوراک یا دا پا سکاک کی زہر ملو کی چنانچہ دا بادشاہنو خوراک اول اتبا گوری ناغی کی دا زہرو ملاوٹو
دا دوارے قید کر جیل ترالن ودخل معه السجن فتيان دوانان قال احدهما بیارستا خوب بینی او یوسف علیہ السلام تمام جیل خانہ کے دا قیدیانو منظور نظر ذکر یوسف علیہ السلام اخلاق پا جیل خانہ کے داو کہ فرد غمجنو جب تسلی ورکا چرورا خیر دے اللہ تعالیٰ وے دا جیل ہو باسی صبر کوا او دا وظیفہ کوا خدای وے دا جیل ہو باسی ناجوڑ سڑی تا بورا گئے دا بیمار کرسی بے اکڑلا اور کول اشپا والاو دا اللہ تعالیٰ دربار کی عبادت پہ کولو جڑا بے کولا تردی پوری دا چی یوسف علیہ السلام پتا سے جڑا کشو چی دا جیل دا دیوالو نبا باقیدہ دا جڑا آواز دیرا دی جمالات با نم باقیدہ اثر کی گی دا جڑا دا جیل خانے تمام خلقو یوسف علیہ السلام کل منظور نظر گردولو ہر یو سڑی و تخپل خوب یرا جی بیگا خو میدا خوب اکتو بیگا میدا خوب اکتو ندی زوانانم خوب اکتو قال احدهما یوم الگریو انی آرانی دوین مخپل زان آسر و خمرا افعال قلوب کدا جائزہ دا چی فائل و مفعول دوارا دا متکلمی اور نورو کے نا جائزہ دا آلتما ادرب نفسی وے تو فرائے تقبل زان ہوئی لکشیا نا رسوئی ادربونی ہوئی دا ادرب نفسی افعال قلوب کے جائز دا انی آرانی دوین مخپل زان آسر و خمرا آسر و عنبا زلگے ما انگور نہ چھوڑو اور داغے نہ شراب جوڑو ما وقال الاخر اغبل امام خوب لی دلے انی ارانی دوین مقبل دانا احملو چکور تکوما فوق راسی دا سر دا پاسا خبزا ڈوڑی او تاکل الطیر منہو مارغان داغے نہ خوری ما پسر روٹی کو تکڑی دی ومرغان ازانان می خورن داغے ڈوڑو نہ لگیا دے مارغان خوری نبینا بتاویلی منتظر خبون تعبیر بیان کا انا نراکا منگوینو تعالی را من المحسنین دنے کو کارونا تر بیمار تپوس کے تر غمجن غم لرکے ٹوٹولش پا والاڑی دا اللہ تعالیٰ پا عبادت کی منتظر خوب تعبیر بیان کا خوب کی دولی دو اور ناکارے نچاہتے میں بیانو خواہ ناکارا خوب بالکل بنا بیانے دیکھلین طرف تصریح دا سکاڑوں چکا اور عزب اللہ وی رخدے پاک بنی بچی ناکارا خوب بچا کل بیانے طالب سک ناکارا خوب بنی بیان بلکہ بیانے چپشا بے بیانو دکھا سی تعبیر شیخ بے سرگندی گی نا بے سرگند شی اور خوبی نو آغام ہر کدو کری لیتا مبیانا کدوان کری لیتا خوب پا تعبیر سکنی چاہ کوئی عالم تا یرا جو خوب میں قتل ہے تعبیر صد ہر چاہتا ہر کسو ناکستا خوب نہ بیانے دکھا وقت ہوئی چی انا نراک من المحسنین قال تعبیر لگانے بیانی تعبیر قال لا یاتیکما طعام تاسو تبنا راضی طعام ترزقانی چدا غیر دکتا سروزانا در کے دیش الا نباتکما مگر دبتاو تا خبر درکم بتاویلی قبل ان یاتیکما تاسو در اٹھائی وقت پلانی راغلے ذالکما او دا تعبیر تاسو دوڑو تویما مما دا قبیلے دے علمنی ربی اللہ ما تا دے علم را کردے دا کہانت و علم نجوم ندے دا کہن و نجومی نیم دا دے علم ما تا اللہ را کردے گبراوی گئی ما دا خوب دا تعبیر نمخ کی درتے ہو اہم مسئلہ بیانو ما چاہتا توحید مسئلہ سر کی ورتداوی دکا جیلی سر دے آتا روٹائی لمی چیت پٹیم جیلی روٹائی وانا شتا بے روٹائی نور کئی دارو ہا دا بیا صداوی چلکا ولی تاوانا جستا او قیدی تا پا مقدار لگا بندو روٹائی ملاوی گی لگا نو دیو جنا اگر یہ ریدل چیرہ تو خورا تا تقریر شروع کو دا روٹائی ٹیم رانا لاڑ نشی نو سر کے تسلی ورکا منگم کرنا کلی تقریر کرو او خلق گورو چی تن دے اللہ کا دگوڑے دا لسا منٹو ندیات وقت نالم نا خلق بیا سکینی بعد مقرر دا نر بچے کو چی تقریر شروع کی بیا دو بس کولو چل ورطن ورنی لکا دا علمہ دا خلقو دا تندونا معلوم کا دیر دا تقریر شوقی دی وجہ تاسم خلقو تا گوری خلقو تا گوری خلقو مزاج تا نو دی وجہ خلق متنگوئی خلق طول لاٹ شو دے یار بیان لگا دے پا منبر او یک بردر مسجد دے سو یار خلق
نہ نو دیو جن مخکې ورته وایي چې ګوره زه چې دا رستنۍ خبرې درته کوم دا دومره نه اوږدوم روټۍ د ټایم نه مخکې به تاسو ته د خوب تعبیر هم بیان کړم. مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمائل بڑے سڑے رہے چې پنجاب کې ترجمه غ شروع کړی دا مولانا رشید احمد گنگوہی رحمت اللہ علیہ شاگرد مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ فرمائل پنجاب میں سب سے پہلا درس مولانا حسین علی رحمت اللہ علیہ کا ہے. اگر ترجمہ شروع کری ہوا پھر اس کے بعد میں نے درس شروع کیا اور مولانا حسین علی صاحب تمام قرآن مجید کی تفسیر بیان نہیں کرتے تھے. طالب علموں کو چند صورتیں پڑھا کر پھر میرے پاس بھیج دیتے تھے. مولانا حسین علی بولی کر کہ مولانا احمد علی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حامل عریدہ ہادہ کو میں نے فلاں فلاں صورت کا ترجمہ پڑھا دیا ہے, بقیہ صورتوں کا ترجمہ آپ پڑھائیں. اور لکلی اللہ شیخ حسین علی دویم نمبر ترجمہ دمانا اور حضرت درخواستی اور مولانا غلام اللہ خان کے تراجم بہت بات کے ہیں دامانا ڈیر رستور اگلی, لیکن میں دونوں کا احترام کرتا ہوں. دوڑو احترام کو اور لاہور ترجمے کا دڑ ہے, یہ دونوں میرے پر ہے. مرکز لاہور دے دوڑا دما وزری مولانا غلام اللہ خان سے بے ادور مولانا درخواستی والا کل حال مولانا حسین علی سے تو سڑے مسئلے طرح ہے چیزی دا میراث یو مسئلہ دا نکاح یہ بچے کی درتے بیانوں میں اگر خدای وحدہ لا شریک تے خواہ بچے عبادت پر دیو اللہ کے دعاگانی دا قبرون دا بنغواری نظر و نیاز با توحید مسئلہ بے ہوتا بیان کا لکہ لگا سڑے حاجت مند ہے ضرور ستا مسئلہ با اوری نو دیو جنا کے یو ملاتا یو امی دیو مسئلے دا پارا راگا نو مسئلہ ورطا بیان کا لیکن رستو اول ورطا دا توحید سبق ورکا ذکر چه عقیدہ دا توحید دا نجات عقیدہ دا اللہ بتا پدی بخیر چرا یو سڑی کی دا شرک خبری موجود ہوئی ستا پا تقریر رضا دا شرک خبری پری خودی نو آگا دا طول عمر کی یوسف علیہ السلام اغیزو ملگرو تا اہم مسئلہ دا توحید بیانی اور ورطا تسلی ورکا چلا یاتیکما طعام تاستمارانی طعام ترزقانی چکم تاست در کی دیش پجیر کے دم یو سورہ دیو ما یو ترحوی ملاو دا نیشنل پارٹی خالمو لیکن پا نیشنل پارٹی بانے بالکل رک لی ونیو تفسیری لکلے ٹول تباچا خان تاریخ پکی لکلے نما پسی بنا لکلا ناکالو جیل کی چرادہ گردو بڑا سڑے ہو بابر سر بینی ولو او خطیبو مچا صدق دیو جمعات نو دا جیلیان چی جیل کے روٹے وانے دا سی برولی چتا صحابی جیل کے دا میں لکا دا مکوی بیدبی مکوی نجی دا وچی منگولو نخدای مو جیل ندرو باسی وچی دا دی احترام کو بیانی رضا مانا جیل کیو اگئی لارل ترخوی تا چی دا کوری مولا خوی چی دا برا مولی دا توہین دے ما پس راہ کونٹی نیولیو دا تا چاری تاری دا کوئی لدے دیتا چاری دا کوئی لدے تا سخل کو تا خبری کے نمورتے تازیات جیل تیر کڑے کو یوسف علیہ السلام ناما خوی ترزقانی نبکا خلیونی مولا میں قرآن سی تفسیر کے ترزقانی غور طریقہ کوئی لا یاتیکما طعام ترزقانیہی توسط آگے رزق در کے دے الا نبأتکما مگر توسط آگے خبر در کو متاویلی قبل ان یاتیکما طعام ملانی راگنے گھبراوی گئی میں مسئلہ دا توحید اگدو منا ذالکما مما علمنی ربی دلیلم ما تا اللہ را کردہ کہانت و نجوم دے دے انی ترکت ملت قوم ما پریخنا ملت تیو قوم چلے ایمان نراڑی پا اللہ تعالی وهم بالآخرت هم کافرون داخرت رلم نمانی واتبعتو ما تابداری کری دا ملت آبائی دا مذہب دا نکلو چلے ابراہیم و اسحاق و یعقوب دے ما کان لنا مناسب ندی مغلران نشرک باللہ من شیئن چلا اللہ تعالیٰ سرمگ سے شریک جوڑ کو ذالک من فضل اللہ دا عقیدہ دا توحید و عدم اشراک باللہ دا لخد فضل لپنومانی والا الناس ولیکن اکثر الناس لا یشکرون یا صاحب السجن اللہ صبر دا محبت کلمور تا استعمالی اے دا ما دا جیل مرگرو تقدیر چکینو مخاطبین تو بڑیر دا معزز کلمہ استعمالے او دا ما عزیزانو او دا ما خبورو دیر دا عزت تکے یا صاحب السجن اے
زما دجیل ملگرو ارباب متفرقون آیا گن خدایان خدی ام اللہ الواحد القہار او کیو وحده لا شریک ارباب متفرقون بعض اسپینو درنا خدایان جو کری چا دا سرو درنا چا دا پیتولنا بود جو کردے چا دا لرگینا چا دا کانینا چا دا سخینا معبود جو کردے چا دا خدینا معبود جو کردے تا چندگا از چوبو گا سنگ تراشی تا چندگا از چوب سمر بدا لرگینا گا سنگ تراشی یا بدا کانونا جوڑے بگدر دی خدای کہ بسدرنگ تراشی کئی بدا بوتا جو چل من جلاو تو پیدا خدا ہو دیر قومونا اور بلتی نوزی تا پسیتا بانے پریوزی سینتا اباسیتا بلی اندوانو بلا پیسی خدولی چدا دیر لوی معبود دے دبر غٹا ہونے باو کتنو ریتا بے سیدو کچدا لوی خدای دے بس ارباب متفرقون خیر من اللہ الواحد القہار ترکت اللہ والعزا جميعا كذلك يفعل الرجل البصير ربا واحدا ام الف رب ادین اذا تقسمت الامور مصر کے چادہ گر عبادت کولو چادہ سوگمئی چادہ حیواناتو تردی چادہ حشرات الارض عبادتا مصر خلقو کردے ما تعبدون من دونه تاسو عبادت نکوئی دا اللہ نما سوا الا اسماء تشنموننی سمیتموها انتم چدانمون تاسو خیری و آباؤکم انتم ولی راو آباؤکم دا سمیتمو فضمیر مرفوع متصل بانی عطف ما انزل اللہ بها نزل کر اللہ تعالی پر غنمون بانی صدلیل ان الحکم نجا حکم مگر اللہ لرا امر و نحید اللہ دی امر اللہ تعالی امر کردے علی السنت الانبیاء دا پیغمبرانو پجبو اللہ تعبدو الا ایاہ ذالک الدین القیم دا قیدہ دا توحید دا دین قیم دے ولیکن اکثر الناس لا یعلم دا توحید مسئلہ ورطا بیان کر اسرالو یا صاحب السجن اسر تا تعبیر بیانی نو تاسطن کہ اسرے راشی و درن مسئلہ تپوس کئی اول ورطا توحید مسئلہ بیان کر او تو موحدی یا ضرورت نشتا یا دا آگا چاہ دا پارا چپا یو بدعات کی یا کوئی پا غلط خبر کے لگیا دے منہمی کی اے زمان دجیل ملگرو اما احدکما تاسو کے ساقی چلے احدکما نمرا ساقی دے فیسقی ربہو خمرا دے با دجیل نخلاسی گی اور بیا با بادشاہ پا مجلس کی ساقی بھئی اور شراب با تقسیم بھئی واما الاخر خباز چلے خباز نان پس نان بائی فیسلبو دے با پسولیشی فتأکل الطیر دا پسولی بانی با رندی نخری با مارغان دا غدا سر وخی قضی الامر الذی فیہ تستفتیان حدیث کرا دی الرویا علی رجل طائر ما لم تعبر ما ذکر توی چی دا خراب خوب چاہتم بیان مکوا کن طرف تا اچکا اعوذ باللہ واللہ ویدہ غیر شر نبت کئی قضی الامر فیصل شویدہ ددغ امر چتا سمان طلب دا فتوی کوئی وهو نجات احدهما وحلاق الاخر ساقی با کامیابی گی خلاصی گی با او نان پس بسولی بان خیبولش وقال للذی تجوید یوسفی یوسف علیہ السلام تجویز کو گورے وقال او یوسف علیہ السلام للذی غمل گریتا ظننا چدا یقینو انہو ناجم منہما دلتا ظن پا مند یقین ہے چلے بنی جاتا چلے پرے دو ملگرو کی انہو دغ ملگر ناجن نجاتا چلے ان کے دے من السجن والقتل منہما اذکرنی اگر کسوی مقولہ دا قال صدا اذکرنی زما ذکر مکا عند ربک بادشاہ بادشاہ تو آیا چھ جیل کے یو بی گناہ سڑے پروت دے بادشاہ تو آیا چھ پا جیل کے یو بی گناہ پروت دے اذکرنی یعنی اذکر حالی عند ربک بادشاہ سر ریان دا زلیخہ دا گورنر خضاوا اور اصلی بادشاہ خو ریانو دا جیلنا درہ استو دا پارا اسباب اختیارون پکارے دا نجتر بس جیل کے خیمنا
جیل نہ وتل پکاري او د جیل د خلاصۍ لپاره اسباب او استعانت ما تحت الاسباب دا جائز ده. استعانت بغیر الله ما تحت الاسباب دا جائز ده. ورته چې ما ذکر موکا ان ربک بادشاہ سره فانصاه الشیطان پس یو کو ساتینا شیطان ذکر ربه یادول خپل بادشاہ یعنی ذکر یوسف لربه ذکر یوسف لربه خبرته فلبسا پس رنگ تیر کو پجیل خانہ کے بضع سنین او کالا نورم پجیل کے پاس. وقال الملک قدرت لگوا بادشاہ خوب بینی. وقال الملک ریان خوب بینی اور سرداران تو انی ارا لیکن خوب کے سبا بقرات او غاگان سمان سے سربیدی وسبع بقرات محاذیلا او غاگان راسدی چٹپیدی یأکلہن او خریص بغی سربو غاگان ورا سبون اجاف او غاگان چڈنگری اجاف مانا لاغری او دا بعض خلق ہوتا ڈنگر ہوئی ڈنگر لاغر تو زمن شیخ الحدیث حضرت مولانا عبدالحق رحمت اللہ علیہ تھا جبی علاقی و سویر آگلو ما خیال لے جب وزیرستان مون مولانا صاحب کمزور شوی جی دیر ڈنگر شوی بیاو بچے 700 پیسے لاکی لیکن ان کسانت ناس طالبان مصر شو چگوری دا سگلت خبرتم کا ڈنگر حیوان سوائیو بیاو بچے 700 پیسے لاکی لیکن اللہ کے ڈنگر حیوان تو ڈنگر کسے ڈنگر دشتے ہیں سوائے میں خرشتا دا ڈنگر دونوں خود کاغی بدل کو چدا حکم دستا نو آدم دید خود تدین امت کی ڈنگر دیو بلیان اور تیغر سیدہ مسلمی ہے سا حیوان بچی خلی انسان میں پیدا ہے. وقال الملک بادشاہ خوبی انی ارا سبع بقرات سمان چگا سربیری یاکلہن چخریدی لرا او غازان چپیری وسبع سخوکی نما چهو وزی سندی و اخرى یابسات او اچتی او دا او اچ وزیو لگیدل اگسنو وزیو خل. یا ایوہ الملعو اے سردارانو افتونی مت جواب را کئی فی رؤیا زمان خوب تعبیر ہے ان کنتم کئی کاسو للرؤیا تعبرون دا خوب تعبیر کون کی دینو معلوم اشوار چہر تا تب خوب نہ بیانے اگر تا تو بیانے چھ دا خوب دا تعبیر پکم دنا غما ہے. قالو اضغاث و احلام وزیرانم لم یبوجو تعبیر دا خوبون ورطنو معلوم خبر ادان نگر کئی او پل جہالتم نسر جدو کداشے ویلے بادشاہ سلامت چا قابل عالم نتپوسو کا منتدہ تعبیر فن ندے حاصل نخپل جہالت پٹھائیوے اضغاث و احلام دا پرا گندہ خوبون دی اضغاث دا دیغس جمع دا دیغس پرا گندہ سیستا ہوئی گڑ وڑ چکم شے گڑ وڑی پا ترتیب بندین والے تو ہوئی دیغسو تاسو مقامات کے ویلی دی انہا لدغس على ابالا انہا لدغس على ابالا اضغاث احلام بار چه خشک راڑی اسو پلرگو کے خشک راڑی بخوا پخرون راڑو نو دو انڈی وی او طرف تا منڈے وی بل طرف تا منڈے وی او پلارا لارا خشک چنور لرگی موی ڈالے پدی بیستی گینے آگے تمگا سربارے وائی سربارے نغی طالبائی کے دیکھ سنوئی دکھا کہ سربارے دا سے بے ترتیب پروتی نیدا پرا گندہ خوب ندی وما نحنو اونیو منگا بتاویل الاحلام تطابیر دا خوب نمان عالم اس دل دکی خبر سرگندک. وقال الذي نجا منهما اوی آگا سڑی چچا نجات حاصل کرے ہو الحدیث بالحدیث یذکر باتوں سے بات یاد آ جاتی ہے خبر دا تعبیر کرا اگر ہو اگر جیل کی چیزم مر گئی کم تعبیر ہو مانو خلق دا خبر ہی رچ رسول اللہ سلام اور تیرے چیز نمازی کرم بادشاہ تو کا چپا جیل کی بے گناہ پروت ہے خبر تیرو اس چے خبر دا تعبیر را لنو دا خبر رایا. وقال الذي اوی نبو اور سو کوئی نبوہ دے بدم من نون سو کوئی نبوہ دے
نجا منهما چچا نجات حاصل کرے دا صاحب او دا سجن منهما کے ضمیر صاحب سجن کدے وذکر بعد امت اگر دا خبر را دا سپست مدینہ وتوی انا انبئکم ذو خبر در قوم بتاویلی فارسلون بادشاہ سلامت مولی کا جیل خانے تھا جیل خانہ کے سڑے رہے دا خوب تعبیر خواہت ہے آگا سڑے اسرار ہے شاہی فرمانو ساقی وردن نے سو سپورٹر پیدا ورشا جیل تھا یوسف علیہ السلام کا مرخوارتا معلوم ہوا جیل کی یا یوسف ایوہ الصدیق اے زمان مر گیا انسان دیر لالچی نے اس لگیا رہے بیا تعریف کے زمان افتنا فی سبع بقرات منت جواب رکا فی رؤیا سبع بقرات دلتا کلمہ دا رؤیا مقدرہ فخوب دا اوغ وادانو کی جسر بیدی یأکلوہن چی خرید ایلرا سبون عجاف اوغ وادانی چکمی ڈنگری دی بادشاہ چکم عبارت ورت رہ لو ساقی کا عبارت بیانی عبارت بدلول سر تعبیر کی میں فرق را دی جو ڈائریکٹ ہے انڈائریکٹ ہے بالکل ڈائریکٹ دغا کا کلام پیش کی وسبع سنبلات اوگی خضر چشندی واخرى یابسات لعلی ارجو الى الناس جب واقسم خلق تعالی لهم يعلمون دینا بستا فضیلت معلوم کی دستا ذکر بخلا راشی بلا مطابع بادشاہ ترہ واردہ خودے و موقع پر دا کمانے یکشویو خو خدا اللہ تعالی پدی طریقہ تا دا بادشاہ سر ملاوئی قالا او سکیگی نا فکارا درکشا خدا یدی غرق کا دمرا بودا پس را دی مطلبی چھ مطلب دین و رامنڈکے لا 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 دا خوب سنگلے اور اسی بالکل اڑو یاد دینے نا بالکل دا غیر رو ذکر نکے دا پیغمبرانو دینا لویسی نہیں اگر ہمیشہ محسنین چاہتا آسی پانسا خبر باندے خبر نہ بدلئی باقیرہ ورتوائی چی تزرعون 7 سنین تاسبا او کالا فصلون کرئی دعبا مسلسل فما حسبتم کم فصل سے تاسوری بھائی فذروه پریگ رئی فی سنبولیہی پوگو کی چی شئینو بیا پہ گڑنے لگی پوگو کی چی جواری اکثر دا دمیدار دا تخم دمیدگا سے ساتی رہ جئی نا نو دادا سے کدو دقا سے اچ پروتی دن پکی تخمی که تخم نے دا کدو نا بار روی سو چنجے پہ لگی دمیدارو کرا ثابت تو رئی کدوان دا با کدا ثابت ہو دی پاتی ادھے تخم آدال دگا پہ لگی گن فذروه فی سنبولیہ الا قلیلا مگر چکم خرین اگا غوبل کوئی چکم خرین اگا غوبل کوئی مما تاکلون یعنی بقدر ما تاکلون دیو کالو کے بعد تاسو ریجی غنم جوار تمام ماکولات جمع کری ثم یاتی من بعد ذالکا جب دا دیو کالو نپس راشی 7 شداد او کالو دا قہر جب قہر راشی یاکلنا دا کالونا بخری ما قدمتم لہن اغا ذخیرہ چتا سمخ کے جمع کری دا الا قلیلا لیکن بیان کرے سسیدنا پخپلو وہ کپرے دے دول مخرج تو ہم رقم دا پیدا کوئی مما تحسنون داغنا جتا سوی ساتی للبادر دا تخم دا پارا ریو شفری دے ثم یاتی بیادو کالو دا قحط پسبا راضی عامن یقال فیه یغاث الناس باغی کا پخل کو بارانون ولی یغاث الناس مانا یمتر الناس غیث باران تو یغاث الناس یعنی یمتر الناس پخل کو بارانون ولی وفیه یاسرون اور پاگی کے وہ انگور نہ چھوڑے انگور کے نہ چھوڑ کے شیرے انگور کی جوڑ سی اور شراب کے چکم نہ جوڑ سی یادا کہ خلق با لگی آئی لنگ ساروین وشی اور دا غیر غلان دانا وپائی خواہ سارے کے بیا لنگ ساروین دان تا اچھ وقال الملکو بادشاہ تا چکا ساقی ہوا ہے جی ساقی خدا تعبیر کئی بادشاہ حیران اتونی بھی ما تیرا ولی دا خدا دربار قابل دا سے دن کو پاگان ما وزیران کری تشا ڈوڑے خری آکلون و اشربون خیٹے غٹی کری لم یا بوجھ بچی لڑے کئی رہی اصلی چھوڑے خدا گلے اتونی بھی فلما جاءه الرسول راغ قاسد
یوسف علیہ السلام ته چې د جیل نه بوزي، قال ارجع الى ربك، ورشح البادشاہ فاسأله، تپوستو کما بال النسوة اللاتي، سر حال لأغا خذو قطعن ایدیهن، چغیلا سنة پریکڑی دی، ان ربی بکیدهن علیم، عزیز مصر کدا غی تدبیر معلوم دے، یا زمان پروردگار تا دا غی خذو قید چکندنو معلوم دے، یا ربی مراد عزیز مصر دے، یا ربی مراد رب العالمین دے، رب العالمین جل جلالہ تا دا غی اگا تمام مکر و فرم معلوم دے۔ پیغمبر علیہ السلام فرمائی چلو لبست فی السجن ما لبس یوسف، سمرا بوٹا چی یوسف علیہ السلام جیل کی تیرا کڑی دا، اور ما تبیا قاصد راغلے ویلا عجبت الداعیہ، ما بدا دائی خبر منلے وے، لیکن شاہ بسیدی دے یوسف علیہ السلام ملتا چی بیام دا جیل لنوزی۔ پیغمبر علیہ السلام فرمائی لو لبست فی السجن ما لبس یوسف لعجبت الداعیہ، لکہ چی دیر لوی صبر دے، دیر لوی صبر، اور دا یوسف علیہ السلام خپل پاک دامنی دنیا تا نخی، چونکہ دے پیغمبر ہو، پکار دے چی دا پیغمبر پا جامع بانی دا ماشی داغم دی، دا پیغمبر جامع تا کسپی نہیں، پسپینا جامع کا دا ماشی ودارم لگی خکاری لکا دا تور تور سدی، نو دیو جنا غدا ہوئی چی سبارا دا خلقو تا دا خدای پیغامات اورم، خلق بوئی لری مرا شرم ندر دی، تا دا جرمون کریو ترا دیو منتداوت راکے، دیو جنا دا غطا زمان تک پیغامات ربانیہ دا رسولو دیر لیا ذمہ داری ہوا۔ ارجع الى ربک فاسألہ، عبدالغفار خان املوی سیاست کا جیل کے لاہور کے بندن حکومت خلاص کو رہائی دا اگوی ازدبا سورت جیل کی اخبارات تو کرالا چا خلاص شوئے دے، مطلب ہے چکور سرحد مرحد نہ خلق دمائی استقبال تراش کہوار جیل ہوتے اس پہلو میں اور اس طرح میں خپل پٹو چتا کڑی ہوا دام لوی سیاست تے چرا مالک طبیعت خراب دکھر سوچتے مانو رم جیل کے پریدر تمام اخبارات و کیسے سے کرانا خلق بیادیر اعزام و اکرام مالک او خیال کالا اغم یوسف علیہ السلام خبر از دکڑی ہوا فرتے ارجع الى ربک فاسألہ ما بال النسوة اللاتی سد حال لأغا خذو قد سمنا ہے ورطور کرنا ان ربی بکیدہن علیم قال شاہی آدھرو بادشاہ یکدم علکہ معلوماتو کہ یادا سوا قید شویدہ خذو الہ سنہ پریکڑی تحقیقات یکدم شروع شو قال ما خطبکن خذ را طلب شو پنا سنو خید آگئی باقیدہ نخی لگی دلی راولی علکہ نکمو گنانو پلا سنو مانی زخمون دی ما خطبکن اذ راوتن یوسف تاسو سشان نے چھ مطالبہ مکولا دی اسونا پتو لگی دا چھ آواز دل خانوا نور خودم تے مطالبہ کری دا ما اذ راوتن یوسف تاسو داغت ازاد کسا قتلمو دا سید ما حبکن سدشان ستاسو اذ راوتن یوسف یوم الضیافہ کلچ دلی خیط وستمل مستیا کریوا قلنا تمام خذو بیک زبان جواب ورکو حاش للہ پاکد اللہ لرا ما علمنا علیہ من سوء منتہنا معلوم دبارک سبدی زمخشری وئی چیدہ دی خذو دا شہادت نبر بل شہادت نش الفضل ما شہدت به الآداء قالت امرات العزیز سغم شرمندرہ لیکن بلا خذو لگیالے یوسف علیہ السلام دا پاک دامنے گواہی ورکا الان حس الحق اس حق چکندر سرگن شو انا راوتته مات مطالبہ کری وان نفسی وانہو یوسف علیہ السلام چدے لمن الصادقین دے رشتونے اگوینو کن عزیز مصر تچی ہی راودتنی عن نفس عزیز مصر چی پتہ گا وقت راگے ناغیخ پل اگا مکر شروع کو ما جزاء من اراد بی اہلک سوءا اگا وقت یوسف علیہ السلام ہی راودتنی عن نفس ذالک لیعلم دا قاصد بادشاہ تا دوبارہ لے گل او اگر دا نخبر کول کیا ولدا غیر خودنا تا پوچھو کئی چی مقدمہ سنگا دا لاسونا مولی پری کری دا سن چلو دا میں دے دا پارو کلو لیعلم چی گورنر تا پتو لگی دکا اگر ما سر احسان کرو خدتا ویلیو اکرمی مسواہو او حل جزاء الاحسان الا الاحسان چی عزیز مصر تا پتو لگی انی لم اخنہو چی ما غصر خیانت ندکڑے بالغیب داغا خدا داغا امانتو
نو امانت کی بخیانت نہ کہ وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي كَيْدَ الْخَائِنِينَ اللہ تعالیٰ نہ درست کی تدبیر دا خیانت کا ان کو بلا خود ان گواہی ورکا دا خائن خیانت نہ پٹے گی دروغ چرم نہ پٹے گی وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي كَيْدَ الْخَائِنِينَ یا دا ذلیخی قول ہے ذلیخوی لیعلم انی صرف مطالبہ بھی کری دا نور بدفعلی نہ شوی خیانت نہ شوی وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي كَيْدَ وما أبرئ الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي یا دا مقولہ دا زلیخی دا یا دا مقولہ دا یوسف علیہ السلام دا کل یوسف علیہ السلام مقولہ شی نو بے دامانا دا چی ما چی دا خبرہ اکڑا چی دا بادشانت معلوماتو کئی وما ابرئ نفسی دین دا ما مقصد خپل بزرگی و صوفیتوب سرگندول ندی ان النفس لامارۃ بالسوء یقینا النفس دا امر کو ان کے دا بدائی دے الا ما رحم ربی مگر چخدے فضلو کی ان ربی غفور الرحیم اللہ تعالیٰ دیر بخون کے محربان دے زد اخپل دان براعت چکندنو نکوما دا ما محض دید پارا ہوئی چی عزیز مصر تا پتو لگی چی دا ما طرف نس قصور و کوتاہی ندشوی ذکر چی من لم یشکر الناس لم یشکر اللہ او حل جزاء الاحسان الا الاحسان او سو کوئی چی دا مقولا دا زلیخی دا چی دا دان براعت نکوما ان النفس لامارۃ بالسوء دا انسان پا طبیعت کی نفس امارہ کے دانا چی بدائی تمائلی إلا ما رحم ربي إن ربي غفور رحيم وقال الملك ائتوني به الجواب الكافي دے ابن قیم بہترین کتاب دے آغازی کے لکھی سے دینا دے یوسف علیہ السلام کمال معصومیت معلومی گی کمال معصومیت ذکر دا انسان دا سڑی پلنے کی قدرتی خلط میلانی دا سڑی طبیعت کے قدرتی میلان الى النساء دے او بیا چلایا زوانمی یوسف علیہ السلام دا زوانی پا عمر کی دے بل ناواد کرم دے بل دا سفر حالت تے او خدم معمولی خدا ندا ذات منصب و جمال او اغا پخپلا لگیا دے دعوت ورکا ان کی دا او بیا داغی پکور کی دے او داغی دا امر لان دے او بیا یواد یو خدا ندا بلا زنان مصر اغا مغی سر چکندنو شریک شلی او دا جیل دمکن مرتور کئی او خاون انس غیرت نخکاری ندیو جنا پا دمرا عظیم و شدائد و حالاتو کی دا یوسف علیہ السلام معصومیت دا معصومیت تے وقال الملکو اوی بادشاہ ائتونی بہی ما تیراولی استخلصه لنفسی دادان پارے مستشار او مشیر کردم دل بدا مشوری علم دا خاص زمان پارا وی دے دا گورنر سر مناسب ندے دے ما سر مناسب دے ائتونی بی استخلصه اجعلنی لنفسی فلما کلمہ کلام کے اندماج دے فاتو بھی خلقو یوسف علیہ السلام دا جیل خانینا فیضاز و اکرام مانی شاہی دربار تراوستو فلما کلمہو ہر کلچ خبریو کی بادشاہ دا یوسف علیہ السلام سرا قالا بادشاہ ہوئی انکا اليوم لدینا مکین امین تنن منصر خاون برتبی او امانت داری فلما کلمہو کی ضمیر مستتر یا بادشاہ تکا یا یوسف تکا فلما کلما ہر کلچ یوسف علیہ السلام خبریو کی ہو دا بادشاہ سرا یا بادشاہ خبریو کی خبرونا پتہ لگی خبرونا تا مرد سخن نگفت باشد عیبوه نرش
نہفت باشد. تب سوچ سڑی خبری نہیں کری دا غیب و ہنر بالکل پلٹی دا جبی نا پتہ لگی چھ سڑے سنگ دے دا جبی نا چکم نا پتہ لگی چھ سڑے سنگ دے تا مرد سخن نگفت باشد. تب سوچی او سڑی دا چا سر خبری نہیں کری عیب و ہنرش نہفت باشد دا غیب و ہنر دا سی پلٹی. آئو مناظر راغلو خلقو تیوی مولا پیدا کئی تاسو کے مولا نشتا ما سر دساسو مولا مناظروں کی ہر قبیلہ مولا ساتی دا افغانیانم دے چرتا دا چاہتا مڑی دعا تا دینو مولا گوری چی مولا سے برادا دا افغانیانو خط طریقہ دا آلتا دا مولا دا قرآن مجید سو آیاتونو وی بیا دعاو کی نو علیو امیتا خود سورت نی یاد نو مولا دا سر بولی نو دیو کلی خلق دیو کلی ترانوی علکا راولی ما تا مولا دا ما مقابلی تا خلق میں ارانا شو چی دا خودیر منگو بے غیرتا چی دمگا مولا نی مولا لٹولو مولا نہ پیدا کے دو قدرتی یو اسی او سڑے پلارا تیرے دو امی اسروپ امی حلف تے کوتا کوئی او چشمی اچولی وی کونٹین پلاس کے وہ خود مولیانو کو سپین پٹ کے خلق اگر آقابو کو چھے خدای دے آقانا مگا خو مولا پس گردی دو سبا مناظرہ دے و پردے کلی مولا راگلے مونگتے چیلنج را کرے اگوی لکا دا امیم ویلک مولیانا میں تبازو آجزی کئی آج دیکھیں مولا رہا ہے دیاب غریب تنگ آمد بجنگ آمد خلقو کابو کرے دے اگر مولاوی نستاسو دے مولا سر مناظرہ پہ اشارو کو ہم چدے پوئی گو کرنا اگر مولا ورطا داسو کر دو ورطا داسو کر بیا ورطا داسو کر دو ورطا داسو بیا مولا ورطا داسو کر دو ورطا داسو خلقو دا مولا نتا پوسو کو بے بس سڑے مو مولا دے یہ ولی موت رخنے وحدانیت پی جانے نوی پیغمبر ورسر منم بیا موت سلور آسمانی کتابونا ندوی پیند بے ناگانے ورسر منم نموت پیند مندون اندوی کلک مینی ولی پابندی سر کوم خلقو تا بلا دعوتی ہو دا دنیا اعزاز و اکرام چیدمگا مولاو گٹلا بیا دے امین چاہتا پوسو کچھ دا سنگا پونا داروا اے پگوتا بارے سو میگا خائی بارے کملا لتیرا تا میرا میگا خائی بارے بیا سپیڑا میرا پنجوی نے بیا پنجا میں پسوت کے سما بستا ہے پلاو یار خلق کوئی دا خطورا حمار گلو پتاو لگی نسی پشد بدنو نو تا مرد سخون نگفت باشد اے بو ہنرش نگفت باشد نو دل تک اس کمال یوسف علیہ السلام معلومی گی او ہو بات سڑے خدا دے دتا تعبیرون ویل پکار دی فلما کلمہو قال انك اليوم لدينا مكين امين ما ملكم نتویلو وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا کے چھے علم پا نعمتوں کی لوئی نعمت ہے تمام نعمتوں کی لوئی نعمت علم دے پا دنیا کی لوئی طائفہ دا پیغمبرانو دا اگر موسیٰ علیہ السلام تخلیوی چھ دا ورشا دا خضر نسا خبر ازدکا نسمرا پا ادب موسیٰ علیہ السلام خضر علیہ السلام تا درخواست پیش کئی وجدا عبدا من عبادنا آتیناہ رحمتا من عندنا وعلمناہ من لدنا علما قال له موسیٰ حالت تبیعو کا جدستا شاگردی کولشم الا ان تعلمنی مما علمت رشتا قال انکا سمرا پاجزائی حالانکہ صاحب دا موجزاتو صاحب دا تورات صاحب دا شریعت لیکن علم اچتے خضر علیہ السلام تا اللہ تعالیٰ تکوینی مسئلی خیلے ہوئے موسیٰ علیہ السلام تا ہمیں معلوم ہے بلا طائفہ دا فرشتو دا فرشتو تا چی علم آدم معلوم شو چی آدم تم رسجنو تا محتاج ہے بیام دا اللہ اغیم اللہ تا سجدو کو طرف تا سجدے آدمو درہم طائفہ دا بادشاہانو دا بادشاہ دربار تا یوسف علیہ السلام زی او بادشاہ اور سر خبری کئی نلوی وزارت ور تور کئی حسن و جمال دا پیسے شین دے حسن و جمال دا لاسا کل یوسف علیہ السلام بندر کوئی کرا دیتے رہی کل دا دلیخی پجیل و قید و بند کرا دی بیالوی جیل خانی تزی حسن اے حسن کے مائل یہ نصیحت میری سن لے سیرت پہ نظر چاہیے صورت سے زیادہ حسن فنا کی دن کے شیر علم دا باقی پاتی کے دن کے شیر کہ بوڑا میں نو علم مدر سرئی حسن وہ تردید چھ ترسوزوانی چھ بوڑا شی او مغدو غل شی استرگی چھ کمدنو کنجانو تپریوزی بیا سوک دانوی چھ داغا حسین و خکل ازوانو علم علم دے بس طالبانو خواہ علم کلکس دکی
او انشاء اللہ دنیا و آخرت کا معزز و مکرم ہے. فلما کلمہ ہر کلا چه خبری ور سره بادشاہو کی قال انک اليوم تنن رضا زمانگ پنید باندی مکین خاون مرتبی امین او امانت داری دا تمام خزانو کنجانے دا تور کردے دا عزت جامی ورطا جیلی سی جامی وی دا جیلی چراغن شاہانا لباس ورطا واغس انک اليوم لدینا مکین او دیو بہترین پاکیزہ انسان لوری ورطا پنکا سرکا مکین امین قال جعلنی او یوسف علیہ السلام اگر دوما علی خزائن الارض پا خزانو دزمکو ما وزیر خزانکا چگا پا انصاف بانی خزانو چلو ملک دا قحط نبچ دینا مسئلہ معلوم شوا چت یو سڑے دے و منصب طلب کئیو دے دا غیر قابلی نو دا لوی ندا طلب دا اغا منصب چلا سڑے دا غیر قابلی دا لوی ندا تاسو کدیر طالبان فاضلان شوی دی او تقربا می او یو محتمم چرتا تاسو که یو فاضل مدرس کو او محتمم ورطا کتابونا والا کئی نو دے دے ورطا خپل علم اخی چی محتمم صاحب جی نحو که دا ماہر ما کدا دا تو نحو دا ما تراکا یا کافیا کم علم کی تستا مہارتی شرمے گا ما ورطا او آیا منطق کتابا والا کئی اور تا منطق کی ماہر نینو یارا جی دا کتاب ما تا کدے شدی پورا حق ادا نکم نو علم بده بیا ډیر مضبوطی او چې نه ځان دې کلکولا جوړ کړی کتاب نظر دی مو ته څه کتاب چې راکې را تراکا تین شبه طالب تا په دې ما به دربار درخواست کړی ته خو څه نه وردی نو چې ما سره پړم دې بدنام شو که څوک دې قبول کړي مړه دا خو ایستو دا پلان کې مدرسې مستدل بیا دا سره دې سامانی ګرځي راغلی نو چې کم کتاب خبر دی محتمم توایا چې دې کې زما مهارت ته او خواریم کا کتابم گورا پڑھم بھی دل چے سودا دے خرسن شروع بس دا سے بیا بیکار ہے نو طلب دا منصب دا شان مطابق دا جائز دی چونکہ دا یوسف علیہ السلام دے کدیر لوی مہارت کو نو دی وجہ دا غی منصب طلب کو چے اگر زواما پدا سے منصب باندی چاگا خدالی دزمکیو مثل سمرغ اللہ کو سے چلا دی انی حفیظ علیم دیما حفاظت کون کے دسیدنو او علیم ان پا تصرف سر زباغا پا خاصا کنٹرول طریقے سر چلو ما وکذالک مکننا دغرنگی منگا زیور یوسف علیہ السلام تا پس مکد مصر کی یتبوأ منها چه اسی گی پدے کی چکم دے خوخی دا وزیر خو چکم دے خوخی چرتخا التنشپا آلال اوٹلو کی ارده کے ملمئی وزیر سے براغلے وزیر سے براغلے یا دا جیل پاگا تورو کوٹگو کی جون تیرولو یا دا بندر کوئی پا تورو تیرو کے پروتو نصیبو بے رحمتنا مگر خو خپل رحمت چاہتا چمخ وخشی ولا نضیعو اجر المحسنین مگر ندائے کو اجر احسان کو ان کو وراء مزیق الخوف متسع الامنی واول مفروح به غایت الحزنی انما له سيسرا ربما تكره النفوس من الامر له فرجة كحل العقال ولا اجر الاخرة يقينا اجر الاخرة خير للذين امنوا وكانوا يتقون وجاء اخوة يوسف ملك اصالي قرآن من الطوي جوهري حسيدة كسي بيانين وہ کالا زبردست بارانونا کیدل او بلا غلی سٹورونو کی جمع شوی بلا غلی پلکونو منونو بیا قاسالی رالا دبیا پا کنٹرول نرخ پا اندازہ بانی خلقو تا غلط تقسیم شروع شد حکومت طرف لو کنعان کم پتو لگے دا چہرہ دا مصر دا طرفنا مسافر تا یو غند غنم ملاویگی زیچ منگم دا غدین غنم راڑو دلتا کوڑی کی سوسو ظلم غنم نو منگا بلاڑو کیمل پلتا سنب دال نمم غنم راڑا شل تیرا یو من او کلم پولیسی نیولو سرکاری بشو ظالم حکومت دا پنجاب دے پشکرو دو کمم دا لگا مجھا شوی دا ننوان سریل پا زمانہ کی دا اٹک نمک کم پولیس والاڑو لگ سیرا اوڑا بیم چاہتا نپے خود کنٹرول لگ بلکل نپی دی
یوسف علیہ السلام شہرت دنیا تو رسیدو چہرہ مصر یہ وزیر دے، وزیر خزانہ، وزیر خوراک ال تک پہ کنٹرول نرخ باندھے نورادی رونا وجا اخوت یوسف دا برادران یوسف رمبنی داخلہ دا رمبنی داخلہ دا مصر وجا اخوت یوسف بعدما وقع القحط فی بلادهم فشام کے کا سالیوہ فدخلوا علیہ پس دغرونا داخل شل فیوسف علیہ السلام فعرفهم بھی پیجن یاران رالن وهم له منکرون اوودو دی لران پیجن کا خوشاہی اعزاز و اکرام کو دیو جنا غیو نے پیجن دو اغیو کو مرشے بیتے خبری نہ لگی پخواغت کندنو مری او تقریباً سلویخ کالا تیرشیو سلویخ کالا دا بندر پر کوئی کے دا غردولو اور بیا دا برادران یوسف دا راتلو دا ملاقات دا دوڑو بیت کے سلویخ کالا مسافت دی چرال تا پوسیتو کو میں نے قدمتم بالمنو کندین رالی علکا جاسوسان خونی کول یوشان خکاری لینے جمگا فنحنو عبیدو راغلیو جیتا سنا چکندنو امداد غاڑو اور پورا تفصیلات اور بیان کر پیٹور سم رہی پیرا جب کو خودول سنونو و بس اغیور اور دمگا چکندنو لاڑو او بلدنگے اوڑو کے روڑ دے گا مکور پی خیرے تحصیلات تطول معلوم کل فعرفهم وهم له منکرون وجاء اخوت فدفع ولما جهزهم بجهازهم ایو تیرو جنم دے بل اوڑ کے روڑم دے کہ جلو سنمو دا غدا برخی سیوارا کلوینا منگا آگا چاہتا ورکو چھ دل تراشی منگا غنم آگا چاہتا ورکو چھ دل تراشی راولی رورمو رائے اور کبرانو کرو معلومی کی تر رو آئے ایسے پفراد کے بل گندے وڑائی رور منیشتو ما توائی خبر تا پتو اور آکا بکولی ولما جہازهم بجہازهم دیتے سامان ورکو جہاز مراد سامان قال اتونی بأخل لکم ما تراولے غبل رور من نبیکم تصویدم نے میرا نرور دے اگا میرا نرورم چکندن راولے الا ترونا تصبت نشتا انی اوفی الکیلہ منگا پورا ورکو پیمانا وانا خیر المنزلین او دیر قربہ منزل قربت ہوئی قربہ ہوئی بل ملموی قربت مضیف ہوئی زدیر خم ازبانی یو میزبانی یو مہمانی دکور مالک تا میزبان ہوئی فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ او کما تمرانو استو فلا کیل لکم یایو کیلن لکم درو بھائی رور منشتو رہا توی دمگا رورم دے ولا تقربون بے دماغ ملک تمنیز دو کی گئی مصر تصفاسو داخلہ بے بندہ قالو دیوی سنراود عنہ دردم نے مطالبہ بہو کدا غبارکی دپلارنا منگا مطالبہ وإنا انشاءاللہ دا سے بہو کدا کاستے لار و پخپل من سر بن یمین رولی گی وقال لفتیانه او یوسف علیہ السلام قلو نوکران نوکر تب غلام او خادم نوے نوکر تب زوانا سنگا لے زوانا را سکر خوشحالی گی پلی یا طالبان چڑی تا چڑی دے پلی دیر کو سکی گو اسپک لفظ دے رورا وطوئے رورا راشا رورا اسپک لفظ استعمالی گی اسپک لفظ بنی استعمالی زوانا راشا زوانا کبھر کے بچے میں نمور تا زوانا خوشحالی گی یا لکلا زوانا تنیم ادھر ماتا زوان ہوئی زوان تو ہم گوری موٹو تا چلکا زوان چلے بس وقال لفتیانی دے ورطوری چھو خادمانو کرو چپڑاسی داڑیر نوابان چپڑاسی اسپک لفظ دے نا خان افلاد ماتی دی زوانا راشا رو ورطوئے کہ انما المومنون اخوہ اسپک لفظ استعمالو الچرم مناسب ندی زوانا رورا اجعلوا گروی بداعتهم پنگا پھر نہیں چکر میں پیسے رال لے گا بیا ورطا پہنو کسی رہی فی رحالیم دا دی پبارونو کی لعلهم یعرفونها تر دی چدی بلا خپل پیسے او پی جنی کیا بوئی ہو دمرا زبردست حاکم چھ مونتے رقم ٹول واپس کو مونتے رقم ٹول واپس کو یادا چھ کم کم پلار بورتو چھ بچو بیا ور شیدا پردائی پیسے دی داوی نے بھئی رشیوی مونگا حرام نکرو دا ورطا پدی طریقہ براش یادا چھ یوسف علیہ السلام تا پتا وا چھ ما پا پلار تا سغبون راک دے دا کور تولا سرمایا وا بڑی بڑی اننی منی دا کورا گئے خط کھڑیو کا لیتے آڑے
کتابونه لیکي غریبی ورته معلومه ده څنګه کور کې خو به سنین پرېږده په دې پیسو به دی بیا فعلا کل حال مختلف نکات مفسرین بیانوي رحمهم الله تعالی. اجعلوا اگردوی بداتهم پنگل دوی فی رحالهم لعلهم یعرفونها اذا انقلبوا کلچ دی واپس الى اهلهم لعلهم یرجعون دی بیا غنده اگا دو بورو تا ہوئی چه دا خر یا دا اس یا دا قچر پشا پروتی دو بوری گنڈلی شوی منگو تا غنده وائی تا سر سوائی بار بیل شوی خانم پکم بورو کے چاچائی اگا دا اچغن نجوڑی کی مضبوطی بوری بھی که بارانم کی باران اگا خکتا خوردئی اخوا بدلتا بلا منڈائنو تا غندو کی غنم راتلل اکوڑے لویا منڈائیو اسنا دی وقال لفتیانه اجعلوا بداتهم في رحالهم فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل لأخينا زمون ضرور بنيامين اغا پیمانا منا منشوا فارسل معنا أخانا بلزل ضرور امرا سرو لگا نکتل لده پیمانا بمرارو پیمانا یعنی غنده وإنا له لحافظون او یقینا منگا بدد حفاظت کون کیو دے منگ سرو لے گا قال هل آمنکم علیہ قدم دگا سے اعتمادکم کما امنتکم علی اخیہ مخی خمتا سوڑی رکلک وادی کھڑی دا بلم ران رکویسا هل آمنکم علیہ آیا دے اعتمادکم پتاسو فبارد بنیامین کی اللہ مگر دا سے کما امنتکم دا کلمات خطاسو دا یوسف علیہ السلام کے بارک ویلو انا له لحافظ علی اخیہ من قبل زی قال صالحہ دا غلی ضرورت ہے فاللہ خیر حافظا اللہ تعالی بہترین حفاظت کو ان کے زمان پا غیر اعتماد دے وہو ارحم الراحمین اللہ تعالی دا تمام راحمیننا زیاد رحم کو ان کے دے آدھا والدیننم پا بچی باندے زیاد مہن اور ضرورنم پا بچی باندے زیاد مہن دے وہو ارحم من والدیہ و اخوته ولما فتحوا متاعهم ارکل چغی خپل غندی پرانستل هر یو غندی کی دا غیغ پیسے پرتیوی وجدوا بضاعتهم دی اکت پنگا ردت الیہم چاوا پسی وقالوا یا ابانا ما نبغی منگا نور دخدین سگوارو هذه بضاعتنا دا دمگا پنگا دا سرمایہ دا دمگا سرمایہ دا ردت الینا ونمیر اہلنا او کورتم گا غلر آڑو مارا یمیر میر المانا غلر آڑل ونحفظ اخانا دا بنیامین نگرانی بم کو ونزدادو سیوا براڑو کیل لیو اخ دیکم گا دان سر بوٹلو نو دیو اخ بار با سیوا راڑو ونزدادو کیل بعیر بی استصحابی کدے مدان سر مرگرکو ذالک کیلو یسیر دا معمولی پیمانا دا بادشاہ تدا سری بادشاہ دیر احسان کا ان کے اور سخیر ہے اب ضرور رہا ترا کی قال پلار ورطوئی یا قوب علیہ السلام لن ارسلہو معاکم تاو سرنے لگم حتی توتون موثقا تردی چتا سما ترا کے کلکا وعدا من اللہ دا اللہ تعالی دا طرفنا لتأتننی بھی چخام خابرا ولی الا ان یحاط بکم ہاں قدر باندې حاتو شو ټول که گرفتار شي نو بیا بیا خبره ده لن یغنی حذر من قدر دا قدر بارکه درته نه وایم حتی الامکان کوشش کوي فلما اتوه موثقهم هر کله چې دی ورکو پلار ته وعده کړه قال الله او یعقوب علیہ السلام الله علی ما نقول وکیل اللہ تعالی پاک خبرو چې موږ کو اغا گواہ دے قال یا بنی اے زمانو لا تدخلو مداخلے گئی من باب واحد پیو دروازہ چرت دا نظر نشے دیر خلی زوانانو مور پلارم بچی توی بچیا دا خیجا میں ما چو گور دا نظر نشے یادا چه در باندې اغا پولیس شکی نشی چرا دا کسان چرت دا بل ملک فوج نیو حملون کی چرت دا یو ملک
کس چې بل ملک ګرځي باقاعده پولیس ته پوس کې کم نه غلې پاسپورت شتا ویزا شتا د دې وجنه بل داخل شي نو په ګڼ مقدار کې به مو خلق اونوینو در باندې بشکیان نشي. اسباب ارتکاب جائز دی نه انسان د حتی الامکان کوشش کوي چې هغه د وساوس او د شبهات او د خلقو نه بچ. ودخلوا داخل شي من ابواب متفرقه د مصر بلا دروازې وي اخوا د پیښورم بلا دروازې وي لاهوري دروازه او کوټي دروازه او شنغري دروازه په خوا به د خار نه غیر چا پیرا لوی دیوال هغه ته به سور البلد وي په خوا خو ټوپه کې نه وي کنه نو د شپې باغ دروازې بند شونو غل او دشمن به خاري ته نشو داخله متفرقو دروازو باندې داخله شي. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقه وما اغني عنكم ذا نفنشم در کول تاسو ته خپل تدبیر د خدای د فیصلونه من شيء ذرا څه کوي خدای کوي ما ذاتوي ان الحذر لا يمنع القدر ان الحكم الا لله عليه توكلت فخدای میں اعتماد دے والے فلیتوکل المتوکلون. ولما دخلوا هر کله چې داخل شول برادران یوسف دا هغه دویمه داخله ده من حيث امرهم ابوهم لا ورتویلو چې ابوابي متفرقو باندې داخل شي ما كان يغني عنهم نو دغه دخول د مختلفو دروازو چې فائدہ ورکړي دوی ته د تقدیر ربانی نه دربر الا حاجتا مگر دایو ارمانو پڑھ دا یعقوب کی قضاها چه سرگند کو اچھو پا مختلفو دروازو داخل شي وانه لذو علم لما علمناه یعقوب علیہ السلام خاوند علم دے ذکر علم منگا ورطور کرده دا وحی پدریا لما علمناه بالوحی ولكن اکثر الناس لا يعلمون. ولما دخلوا على يوسف هر کله چرونه داخل شول د یوسف علیہ السلام دربار تا رامو استورور ورسرا وړ کې رورم روانو بچیرا شراشه بچدا مرور دے آوا الیه دے ورکلو بنیامین تا اخاهو چې د ضرور دے دے سکر ورو سکا آوا الیه ضم الیه اخاهو معلومی دی یوسف علیہ السلام تم داغه د سترګو معلومی ده چې سمج پلاره جړولې ده پلاره هغه خ جړولې قدرتی معصوم د سترګو نه معلومیږي او د مخنه او روغنی ورته هغه خو خپل خانو مخانو سره انا اخوک زدرور روغنی ورته د ضرور مخه پکېګه ځکه چې داغه د شکل نه معلومه ده چې ډېر پلاره تنگ کړو واله او ټکول او سترګو نه اوخ کې باندې تسلی ورکول چې خوشاله شي. انی انا اخوک فلا تبتئس بما كانوا يعملون غم جن کېږه مچ د استاو ما بارک کم کارونه کې ته ډېر واله دی واله منو. فلما جهزهم بجهادهم هر کله چې سامان ورکو د دې سامان غلې ورته ورکا جعل السقایتا دی ګرځول پیمانا فی رحل اخیه هغه خادم ته ویلو چې د بنیامین په خونی کې دا کټوره د سپینو زرو بیا کې دا غټ کټوره په هغه به خلکو ته غنمم پیمانه کولو قیمتي د زرو چې کم دنو کندولو په اخر کې بیا د په خونی کې وګڼه ورته شیلا جایزه شیلا دا جایزه ده بخاری کې فضلاو چې کله کتاب الحیل او کتاب الاکراه ویل هغه حیلا چې موصله امر مباح تا دا جایزه ده او د استخراج حقوق د پارم حیله جایزه ده. جعل السقایته دیگر دولغه کندول د سپینو زرو فی رحل اخیه هغه بار ضرور کې ثم اذن مؤذن دای چې بارونه فوخان باندې واچو او خپه خوشاله روان دي چیرې دا د خمګا مانی یو له سخان دک دغلی بوزو او سده کورلاړل د سړی په پورې وتلی به تور مثال او له کوذری گئی او درې هغه دا څه ولی تاسو کې سوغل نه موږ هوغلا تنوي تلو اذن مؤذن اعلان کوم کې ايته علي او قافلوا والا انکم لسارقون الله غره غلام کړی دا او یقینا دله لوی اخلاص سوا یوسف علیہ السلام پلان نو پټ کړه یوسف علیہ السلام بندر کوي ته ورته غلا کړي نو
يجوز دفع الضرر بضرر اقل منه. مثلا يجوز دفع الضرر الكبير بارتكاب الضرر الصغير. معمولی ضرر دا پارا دلوی ضرر نہ بچ کے دو دا پارا وڑ کے ضرر استعمالو لے ضروری پس طریقہ پاتے کولو. قالوا اوی رونو دا یوسف علیہ السلام و اقبلوا را متوجہ شو شاہوا او دل تر چو سڑی تا آواز رکھو اب اقبل تا تا متوجہ شو ماذا تفقدون لکا سب رک کری دی. قالوا خادمانو ورطوی نفقد سواء الملک دا بادشاہ پیمانو رکا شوی دا ولمن جا به چاچو منتا حمل بعیر اغتا پینام کے دا بل اخم یو بار زیادی ورکو انعام جائز دے. یہ تا جو عالا وی پار بھائی کہ جو عالا وانا به زعیم اغی مؤذن وزر دے کفیل چام چکٹورے منتو منگا بورتا داغی یو اخ پیمانا زیادی ورکو پینام کے. قالو رونو تاللہ فخدے مدی قسمی فخدے مدی قسمی لقد علمتم تاسو تپتا دو دا مصر خلقو ما جئنا منگا نیو راغلی لنفسد فی الارض چپس بکا دا مصر کے فسادو کو وما کننا سارقین منگا غلاگر نیو منگا خدا غلی دا پر راغلی. قالو نوکرانوی فما جزاؤہو سبائی سزا دا سارق ان کنتم کاذبین کئی تاسو دروجن پا ادعا دا براعت کی تاسو چقبل براعت و پاک دامنی بیانوی. قالو رنوی جزاؤہو جزا دا دا سارق من اغا سڑے بھئی وجد فی رحلی دا چاپا بار کچھ پیمانا روتا اغا قیدی بھئی بس اغا بھئی. قالو جزاؤہو جزا دا دا سرق من وجد فی رحلی فہو جزاؤہو لطول یقینو چمگا غلانا دکھے فہو جزاؤہو کذالک نجزی الظالمین. دغرنگے فشریعت ابراہیم علیہ السلام کے سزا دا سارق اندغا دا چاہا سارق دا غی سڑی شوکا خدمت مکئی تاگا دا غلامی. فبدا اغیزوان دا یوسف چکم خادم و مؤذنو اغی شروع کرلا بے اوعیتهم دا غی غندی شروع کرو جگ دمی دا بنیامین چھ تحمت رانشی جوڑتا پا کدائی خوتا تا معلوم علکا دا دا دستا بار دا پر طول بارونا آخر کے خبر علالا بنیامین تا. فبدا فشروع کا بے اوعیتهم دا غی پا بورو او دا غی پا غندو اوعید وعا جمل قبل وعاء اخیه ثم استخرجها او بیادا سقایہ روستا سقایہ کنڈول توی دا روستا من وعاء اخیه بنیامین فغنی کروت. کذالک کدنا دغرنگم گا حیلو خیلا یوسف علیہ السلام تلک بی تلک دے چکا میں نا کر دے کڑی وی تو اس دے لگا زورن ملاوی گی. ما کانا نو یوسف علیہ السلام لیا خدا خواہو چوالی روح پل فی دین الملک پا دین دا بادشاہ دا مصر کے دا مصر دا قانون نو چھ غلبے ہووالو او دارنگی جرم بے پہ کی خودو او غلام کولو بینا الا ان یشاء اللہ مگر اللہ تعالیٰ چھ غواری دیکھ دیر لوی مصلحت عظیمو دکا چھ دا دی پا ذریعہ با اس پہ مور پلارم راشی تمام براشی اور دودھ کا دودھ اور پانی کا پانی حقائق پر سرگنشی. نرفع درجات من نشاء مگا پورتکو درجی داغا چاچ مگا غوارو علم ورطورکو علم بفوق کل ذی علم علیم او دا ہر عالم دا پاسا برابل عالم دے دا سمو آیا چیزیں پا دنیا کی پیدا کڑے رب دا سر دا پاسا سر دے. قالوا اغیوی یسرق کہ بنیامین غلاو کڑلا فقد سرق اخ له دا ضرور مغلا کڑیوا اللہ فقد سرق اخ له. اصل کے یوسف علیہ السلام دیر لوی سخیو دشکور نے بے روٹے روچا تک فقیر تبے ورکا بیتا پوسا سپی تبے غردولن دیتا مغی غلاو یا خو کمال سخالا او سو کوئی کنا راحل دخپل پلار چکم دے سامان اغا دا یوسف علیہ السلام قدریہ بندو کا دبا دا پلار دا کورا دا شیر آڑا
ناغی یوسف علیہ السلام سروکت اگی نسبت کے واڑا ما جمان چیزے چاہتا کورا سچایو سے اگیتا خوغلا نوئی. وعلا کل حال فأسرها یوسف فی نفسی، پس یوسف علیہ السلام دغا جملہ پخپلنے کی پٹو ویلا ولم یبدها لهم، کمال حلم کمال کرم و مروت یوسف علیہ السلام دان تر روغ نیوی اگئی چی داو ہوئی کبھی نیامین غلا کری دا اگئی پدور ہوئی فقد سرقا خلہو. یوسف علیہ السلام سوئی سیوئی انتم شر مکانا، تاسونا ناکار خلق بلنی. زپخ پلا یوسف پما باندے لگیا دغلا تو مت لگو، لیکن فرگن دے نکا کمال حیاء دا مروت تا وجہ دیتا حلم و تدبر ہوئی. بل رگے ودرگا تاس زیم کر پما تغلا ثابت ہوئی سر من بے ورطا اسل کا جیلتے کئی، لیکن اس حق نکی کمال تحمل لے اللہ اکبر. انتم شر مکانا اڑکی ہوئی ذکا چی خلا تاسو کری دا جرمون تاسو کری دی، پلار تا دروغ تاسو ویلی دی، او بنیامین سرم پلار سس کری رو رتا بیٹول حالات ہوئی چی دا سی والیم ٹکولیم. انتم شر مکانا سرقتم اخاکم من ابیکم ثم اوقاتم فی البیر، او بیالا دا خبری کوئی دروغ میں پلار تا چی اگا شرم خو خوڑو داو دا تاسو ندیات ناکارا سوکتے انتم، لیکن سرگن دے نکا. فأسرها یوسف فی نفسی، دغا جملہ پٹک یوسف علیہ السلام و سرگن دے نکا غدا جملہ وا انتم شر مکانا واللہ علم ما تصفون. اللہ تا معلوم دے یوسف علیہ السلام بلا کری دے کنا دروغ پہ تپائی. قال یا ایوہ العزیز، جی سیب داخل کوئی سر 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 جناب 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 آلتا عزیز ہوئی. ایوہ العزیز لگیا دے گورنر رمضان تا نرمی. ان لہو ابن شیخن، دادی معشوم پلار دے او بوڑا دے کبیرن دیر بوڑا. فخذ احدنا مکانا، زمنا پاکی بل سڑے قیدی کا منگا بدا دے پا دے بل در کو، لیکن دے جیڑ وڑو کے دے افطار پہ بین دے وڑو کے معشوم دے. انا نراک من المحسنین، منگا بینو تا دے احسان کا ان کو ندمر احسانات تیرا سرو کل دائیو احسان مکر. قال معاذ اللہ، اعوذ باللہ معاذ اللہ، دخدے پدات پناوارو ان نأخذا چمگوالو الا من وجدنا، مگر اگا سوک چمگا بیا منتو مسامان خپل ساسو خپلا ہوئی فہو جزاؤ، ساسو دا قانون مطابق بے صداوار دے. انا اذن لظالمون، قدد پدے بل سڑے منگا قید و بند تو گردو بیا خو منگا زیادتے ہو کو. انا اذن لظالمون فی فتواکم، ساسو دا فتوی مطابق دا خو منگا یعنی لا نستطيع ان نأخذ البریء فی مقابلت المجرم، دا مجرم بدل کرا تھا بل رکھا ہوئی. فلما استيئسوا، ہر کل چدئی نا امید شو من خدا عزیز مصرنا، خلصوا نجیا بیر شو مشورہ کا ان کی راضی بھی علیہ کسا مشورہ کا خلصوا نجیا ارے حال کی چدئی مشورہ کا ان کی مناجینا. قال کبیرهم، مشر ورطا ہوئے علم تعلمو، مشر عمر کے روبیلو، سو کوئی غط مراد دے، سو کوئی نا اخیار پکی یہوزاؤ، اور سو کوئی جنا شمعون و کل حال بلا اقوال لی. علم تعلمو، تفصدا معلوم ندا ان اباکم قد اخذ علیکم، لارتا سنا غشتی و موثقا من اللہ، لکا وعدا دا تنویلی چلا تننی بی ومن قبل ما فرطتم، او دا دین مکتا استا معلوم ندا چکم کو تاہی تاسو کڑی ہوا پبارد یوسف کی یوسف ترم سکڑی. فلن ابرحا دخو شرمیگم، دخو با ہمیشہ ما پزمکہ دا مصر کے نظم مخنشم نیوے پلار حتی یا اذن لی ابی، تردیش پلار ماتا اذن راکی خطرہ تولی کی چرادہ بچیا. او یحکم اللہ لی، یا اللہ تعالیٰ دما بارک فیصلوں کی. وهو خیر الحاکمین، ارجعوا الى ابیکم دردم دا شرمیگم تاسو ورشد پلار تا حالات بیان کی. فقولوا ورطوائے یا ابانا ایدم گا پلارا ان ابنکا سرق، بنیامین خوغلا کری دا وما شہدنا ہمگا جتا تکل راغز مداری او کفالت کولو، نمونتا صرف حالات ظاہر معلومو
چر زمگا مکہ غلا نو کڑی منتصب تو چدا براتی خی وما شهدنا او منگا شہادت نہ کڑا الا بما علمنا مگر پاگی چ منت معلوم ہوا وما كنا للغیب منگنی غیب لرا حافظین نگرانی کون کی منت خدا پتہ نہ ہوا گویا دے بدا کار کئی منگا چت حین ما اعطیناکا عہودا موثقتا کلچ منگا تا تکلکی وعدی در کولی منگتا دا پتنو چدا کار بکی گی یا بلا مانا یرا جی پتہ نشتا دے چی بنیامین دا غلطی شوا او کاغی تقسیم ان کی غلطی بانے دا پیمانت دے کدم نپات شوا پورا پتہ منگتا نلگی واسأل القریتا دا مصر دخل کو نہ تپوسو کا چمگا غلا نہ کڑی اللتی اغکل کننا فیہا چمگا پکیو سیدو والعیر او دا کافلین ہم تپوسو کا اللتی اقبلنا فیہا مصر بلکا دا غین لگ تپوسو کئی وَإِنَّا لَصَادِقُونَ فِي مَا أَخْبَرْنَاكَ منگا چکم خبرتا تکو دے کہ منگا رشتو نہیں قال یعقوب علیہ السلام توی بل سولت لکم بلکہ مزین کرے تاستا انفسکم جانن استاسو امرا امر بیا مدازان نسہیلہ جوڑا کری دا فصبر جمیل بیا وما صبر دا ما سر مناسب فصبر جمیل اجمل بی صبر جمیل چاہتا ہوئی چپکی جدا او فضل کے اصل اللہ امید چا اللہ تعالی ان یاتینی بهم طول با تراولی دری رامن نشتکر یوسف علیہ السلام کو مشکل بنیامین او آگے سر درہم رون زان روبیل یا شمعون زان بن کو انہو والعلیم اللہ تعالیٰ دیر عالم رکا حال زمانے زمان فغم اللہ تعالیٰ خبردار رسول سمدری بچی غائب دی الحکیم اللہ تعالیٰ خاون دا حکمتنو دے آخر دے یوسف علیہ السلام اگر خوب بم چرت شرمندے تعبیر کی گا خوب چرت لاڑو وتولى عنهم قال بين مخوار وخطف الله وقال يا أسفا هاي افسوس على يوسف فيوسف غم سيتا غم رايا دي تتازا غم نزو غم ورطرايات يا أسفا على يوسف او دے ذکا خاص کچھ ٹول غمون دل تر شروع غمون ٹول دے یوسف علیہ السلام نے شروع شوی دی وبيضت عيناه سرگس پینشیون دستور کو سپین والے کنایہ دا نظر دا کمزوری نظر تا غم سر قدرتی نظر کم شی اذا کسر البکا محقت بیاض العین دا سپین والے دا تور والے ختم شی سواد العین لاٹ شو بیاض راش من الحزن فهو قذیم یعقوب علیہ السلام دا غم ندکو قذیم بمانے مقذوم یعنی مملوء من الغم قالوا رو وقوی تاللہ تخریم دے قسمی تفتعو تذکر یوسف تہمیشہ چیاد یوسف علیہ السلام حتی تکون حرضا تردیشی ویلی بش بیا بیا یوسف بکل خاورو کے خاوری وی خاورو کے بخاوری وی تردی چتشی ویلی دغم حرضا من عذابیا من الغم او تکون من الحالکین یا بشیط دا حلاک صدقان وبيضت عيناهن علماء استدلال کئی چی جڑا جائز دا نمڑی باندھی یا پرکشوی سیز جڑا جائز دا لیکن دا چوگو جڑا من دا غیطا نوحوی خزی کا پمڑی جڑا کئی دا جائز دا لیکن بعد خزی چل کی وہی پلان کیا اس بستاد یتیمانو بچوں سر پرستی تو کئی داری واڑا واڑا پری خودل ٹول چلی گئی فرشتے ہوئی خطا تی رازق ہوئے تا بچوں تا دا تعلیم ورکڑو چی دا رازق میں دا جاہلیت کا زمانہ کی دا جڑانا جائز دا ان المیت لیعذب ببکاء اہلی لیکن دا سرگ جڑا جائز دا پیغمبر علیہ السلام پر قلب بچی ابراہیم بانے باقر جڑلی دی صحابہ و تویجی تم جاڑو یاو کر دا جڑا جائز دا یہ جمعہ خونه جاڑو میں استاس ہونے میں تو خدا برحمت نہیں خانو دا شفقت و برحمت تقاضا دا دا رسول اللہ فرمائل ان العین تدمع والقلب يحضن ولا نقول إلا ما يرضى ربنا وإنا بفراقك يا إبراهيم لمحظونون يجعلها جائز ده حسن البصری کم میں زی عمر جڑ میں ساوتے جاری پہ
حسن بصری خلوی عالم ورتے ما رأیتو اللہ جعل الحزن عارا، اللہ تعالی جڑا دار نہ گردو لے پا یعقوب علیہ السلام. یعقوب علیہ السلام جاڑی اور لگیا دے غمجن دے. قالوا تاللہ لا تفتئوا بالطلا مقدر دے تذکر یوسف حتی تکون حردا فردی چتویش او تکون من الحالکین. قال انما اشکو بثی ویحتقیلی ما خود خیاب بل انسان تنگل کرا اللہ تکون لا اشکو الى احد الا الى اللہ وحضنی فریاد کو من اختر غم او بتراشانی او بغم مگر اللہ وعالم من اللہ دتیجنم دخدے تاج بطرفنا خبری لا تعلمون. یقینا یوسف علیہ السلام برازی اور اگر خوب با یودن خارج کی سرگندی یا بنی یذهبوا بچوشی فتحسسوا تلاش کئی من یوسف علیہ السلام اور آگے ضرور ورشی بھی گور ایرابش ولا تأسوا من امید کی گئی من روح اللہ دخدے در رحمتنا انہو لا یأسو نن امید کی گئی دخدے در رحمتنا الا القوم الكافرون. فلما دخلوا علیہ درہم ذل ببرادران یوسف داخلہ دا درہم ذل را دی قالوا یا ایوہ العزیز مسنا رسیدل منکا و اہلنا او زمگا اہلتا الدر تکلیف وجئنا او منگا راغلیو ببدات مزجات پلگا پنگا پیسی و سر بیانے ہوئی پدان علی سوالی پنیر او سوچ میوا او سو چنغوزی حب الصنوبر عربی کے چنغوزو تا حب الصنوبر ہوئی او سنور دکو سامان راڑلے چھ زمگا خدا کا شیدہ واسطے نور را کرسنشتا فاوفلنا الکیل پورا را کمونتا پیمانا وتصدق علینا خیرات را بنیامین را طرف تیدا ادا سرقی پجرم کے پجیل کے پروت تے او دیتا سپتو چاہے او اکرام کی یوسف علیہ السلام ساتلو وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین. اللہ تعالیٰ خوخی خیرات کا ان کو لرا یو طالب پرچکی اسنو لکلی او دے پخشت کلم لکلی یا شیخنا المکرم والمفخم بلا تبن استاد ترک طالب استاد تنیر تبن ورکی بوس پی جائیں استاد تبلا القاب و دعا گالی و ساسا دے پکی لکلی چما خصومی لکل وجیتو بی سیغے لگا چکر جینا پر جیتو لکل وجیتو بی بیدات پرچخ میرا سگڑا ورنا فاوفلنا الکیل نمبر برابر راکا او سخیرات پا نمبر کروکا ان اللہ یجزی المتصدق دین اخلاصے گئی یہ طالبان دا لکلی دی دین اخلاصے گئی منگا بیاغتا صفر نمبری ہوگا پرچے کو گورو کنو خوچ آخر کی دا لکلی یار دے کامو شوئے پرچہ ٹولا گورو ٹولا گورو پدی گورو نمبری نمیلاوی گی چھتے ماتورو کا نمبری بارا کی کرے آئیو لکلیو چھے خزانے کے کنجی تیرے پاس ہے اگر پاس کر دے تو کیا بات ہے. اگر تلکلیوں کتابوں کی گٹلی تیرے پاس تھی اگر یاد کرتا تو کیا بات تھی. نمبر بریادیس تھی تو بازار کے لنڈمارے کے اصولوں کی چیز کی اور بیارا دل تک کے دارلوم کے بل پہ دستے میاش ملک کے طالب دعوت نامی لکھی دبل رکھاو پہ خورتا دی پریس تھا پسونو روپے پکاڑونو لگئی خبروں نے لکھی اور بیا پا کپڑوں بانے لکھی پلان کی تمنگا مبارکی ورکو خاص مبارکی درکو پرچے سفر نکلی رو وقت بوڑی لگو لی پر لوی دیر لوی ظلم دینتان بچ گئی قسم نے پخوا زمانہ کی منگا دارو قتلنا تر امتحان پوری بمگا ٹولش پا تقرار کول دامگا نپینا زمان ملمان را دی پدید پی سو کتابونا ولی نالے دلتا بعد طالبانو لس در روپے لگوئی لس دا پنت در بلا کتابونا کی دلیلم تو نے پکاری دا دائے رواج جوڑ شوئے پلان کی دمرا طالبان را مختی لی منتن پکی دعوت را کی کم کم طالب تبزدہ خیٹا دکت برمیل جڑکے گی بس راضی بجی ضرور در آدھے وعلا کل حال دا خبر پریدی طالبانو علم تا متوجی شا علم تا دلتا جڑا دانکو علم نگیاد دلیل کی گی طالبان عالمان ندی وعلا کل حال دا برونی لکی طالب وی دیارا پلے وما تا نمبر ملاوشی دا چیزو صحیح کم پرچا کے میں سر نہ پرچا دوبارہ نورم شروع کم
یار دے پیش پہ وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین ضرور جیرا سرو لے گئی اددا چکندر پیمانہ را کئی پورا قال هل علمتم اس خبر رالا اس دودھ کا دودھ اور پانی کا پانی تاس کا پتہ ما فعلتم بیوسف رونو تاسو یوسف علیہ السلام سر سکڑی دی تاسو معلوم ہے وہ اخیری اور ضرور سروں بیا سکڑی دی ان انتم جاہلون خود یوسف علیہ السلام لگیا دلائی طرف نہ ہونا کہ سمرا مہربان رور دے قالو انکا لا انتا یوسف چیزی قتل دے یوسف شرمندش بھی قتل و تیرا واقعہ چی دے بیانی صاحب دا واقعہ دے یوسف انکا لا انتا یوسف دے یوسف قال انا یوسف الحمدللہ دی یوسف الذي فعلتم به ما فعلتم دا انا یوسف ما الذي فعلتم به ما فعلتم چکم نا کر دیتا صبح میں سرکڑ دی وهذا اخی قد من اللہ علینا بالوصال خدا ما سر ما دارور رہا انہو من یتقی سوک چو دخدین یریگی ویصبر اور صبر کئی پا مصیبت نمانے ویصبر عن المعاصی اور دا گناہون امزان بچ کئی ویصبر علی الطاعات الصبر علی ثلاثة احکام اور دا دری والا کڑی یوسف علیہ السلام دری والا صبر کڑی صبر علی المصیبت صبر عن المعصیت زلیخی کے مطالبہ کڑی